آئي آئي او پيار ديوالي آئي، آئي آئي او پيار ديوالي آئي. Happy happy Diwali, happy happy Diwali, happy happy Diwali, happy happy Diwali. سامونڊن سڙهه سنڀايا، وجهيو ور ونجهه کي روئي وڻجاري، ماريندئي ماري، پرهه سور پرين جا. دنيا جي هر معاشري ۽ مذهب جا پنهنجا پنهنجا مذهبي، قومي ۽ ثقافتي ڏڻ هوندا آهن ۽ سڀني جو پيغام پنهنجائپ ۽ انسان دوستيء ئي هوندو آهي، پوء اهو کڻي عيد، هولي، ڪرسمس يا ايسٽر ڇو نه هجي. ڏياريء جو ڏڻ به سنڌ جي تهذيب ۽ هندو جاتيء جو مذهبي ۽ ثقافتي ڏڻ آهي. هي ڏڻ سنڌو سڀيتا جو قديمي ڏڻ آهي، جنهن کي عام طور تي روشنين جو تهوار به چيو ويندو آهي. اهو تهوار سياري جي آمد جو سنيهو ساڻ ڪري ڪتيء جي مهيني شروع ٿيڻ کان ملهايو ويندو آهي. اهو ڏڻ ڏکڻ ايشيا ۾ سناتن ڌرم، ٻڌ ازم، جين مت ۽ سک مت وارا مذهبي ۽ ثقافتي ڏڻ طور ملهائيندا آهن. هولي گلن ٽڙڻ جي مد ۾ ايندي آهي. ان وقت هوليء جي رنگن جيان چؤطرف رنگ برنگي گل به ٽڙيل هوندا آهن ۽ هوليء جا رنگ بهار جي من موهيندڙ مند جي خوبصورتيء ۾ وڌيڪ اضافو ڪندا آهن. ٿڌڙي ۽ شري ڪرشن جو.